نہ ہووے، نفرت دا ڳل طوق نہ ہووے، تے شہرت دا وی شوق نہ ہووے۔ غربت ہووے کوئی ݙر کائنی، پر بندہ بے ذوق نہ ہووے۔ کیا بات۔ جیڑھا حکم قرآن دا منے نہ، تے اوندے پڑھݨ قرآن دا کیا فائدہ؟ جیکوں ذکر حضور دا بھاندا نی، اوندے بیکار ایمان دا کیا فائدہ؟ آقا دی شان سݨ اشفاق جو نہ ٻولے، اوندی فضول زبان دا کیا فائدہ؟ جیڑھا تعریف نبی دی نی خوش تھیندا، بھلا ݙسو لوکو، اے جھئیں انسان دا کیا فائدہ؟ علامہ خادم حسین رضوی صاحب مرحوم، جن کے بار بار فرمیندے رہے ہیں، ایک ہی جملہ، جو او سکھݨا دل ہے کہیں لیکھے، او سکھݨا دل ہے کہیں لیکھے، جو پیار جیندے وچ نہ ہووے، او مفت دا بار ہے سینے دا، اعتبار جیندے وچ نہ ہووے۔ نہیں دل والے اوکوں دل آہدے، دلدار جیندے وچ نہ ہووے، توقیر اوں دل کوں بھالے سرکار جیندے وچ نہ ہووے۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے، کفر دے ایرے ہلے کیوں؟ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے، سکے درخت وی پھلݨ پئے ڳئے، ہتھ جو لین پاک نبی سئیں، رات دیاں چھڑیاں ہی ٻلݨ پئے ڳئے۔ سبحان اللہ۔ اچھے پاسے ٹر آوݨ سعادت لکھیسی، تے فرشتاں دی عامر شہادت لکھیسی۔ جتنی دیر ٻاہسو ایں محفل دے اندر، گناہ معاف تھیسن، عبادت لکھیسی۔ سبحان اللہ۔ ہے جڳ تے افضل ذیشان اللہ، ہے سب توں افضل ذیشان اللہ، تے جڳ تے بھیڄے قرآن اللہ۔ بہشت دے اندر درخت لڳدے جݙاں توں آہدیں سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سرسبز پتھریں دیاں چوٹیاں لائن، تے تنور اچ عامر روٹیاں لائن۔ زہر جو مکس تھئے نہ کھاوے حضور، بھنیاں ہویاں ٻکرے دیاں بوٹیاں لائن۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ دعائیہ اشعار اندر پہلے او پڑھ کے انشاءاللہ تعالیٰ چاچے محروم واسطے اساں دعا منگدے ہاں۔ تہاکوں آخری لائن تے پتہ لڳسی میں کیݙی اعلیٰ دعا منگدا پئے، یعنی کہ اللہ قبول کرے۔ تساں ہک ہک لائن مکدی تساں آمین آکھو۔ تیکوں قبر اچ میݙا ہو سوہݨا سئیں، تے نہ کوئی تکلیف خدا ݙیوے۔ انسان خطا دا پتلا ہے، تیݙے سارے بخش گناہ ݙیوے۔ تیݙی بخشش کیتے حق بݨدے، تے ہر سنگتی رو ز دعا ݙیوے۔ صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنت اچ جا ݙیوے۔ سوہݨے دا سوہݨا اللہ شان ودھایا ہے۔ سوہݨے دا اللہ سوہݨا شان ودھایا ہے۔ سجھ کوں ولایا سوہݨے چن کوں لہایا۔ سجھ کوں ولایا سوہݨے چن کوں بھنوایا۔ مٹھی وچ پتھر کوں کلمہ پڑھایا ہے۔ سوہݨے دا۔ آکھے اساں چندر تے پہنچ ڳئے، اساں چندر تے پہنچ ڳئے۔ ہک حضور دا غلام جو اٹھے، اوں جیڑھا انگریز کوں جواب ݙتے، انہاں آکھے اے کوئی آسان یعنی کہ مشکل کم کائنی۔ ذرا سݨو۔ چن توڑیں ونڄݨا ہو سوکھا ہے، تے چن کول ساݙا آوݨا ٻئی ڳالھ اے۔ پاݨی زمین چوں ہر کوئی کڈھ سڳدا اے، انڳلیں توں کڈھاوݨا ٻئی ڳالھ اے۔ سجھ چڑھدا لہندا لہہ ویندے۔ سجھ چڑھدا لہندا ہو لہہ ویندے۔ تے دیگر تے ول آوݨا ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ سڳدن، پتھراں کوں پڑھاوݨا ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ سڳدن، پتھراں کوں پڑھاوݨا ٻئی ڳالھ اے۔ چاچا اشارہ کر، بس کر، بس میں چھوڑ۔ ہاں، یعنی کہ اشارہ کر۔ تے ہر چیز بݨائی، ہر شے کیوں بݨائی؟ سارے نبی دی خاطر رب تعالیٰ نے بݨائی ہے۔ ہر چیز بݨائی رب حضور دی خاطر۔ تے اے جہان سارا حضور دا ہے۔ ہر ڳلی کوچے نگر نگر، ہر جا پاک نعرہ حضور دا ہے۔ جیندے منہ دی قسم رب تے او منہ پیارا حضور دا ہے۔ ساکوں کہیں دی اشفاق کوئی لوڑ نہیں، بس ہک سہارا حضور دا ہے۔ سوہݨے دا سوہݨا اللہ شان ودھایا ہے۔ سجھ کوں ولایا سوہݨے چن کوں بھنوایا، مٹھ وچ پتھراں جو کلمہ پڑھایا ہے۔ سوہݨے دا سوہݨا شان ودھایا ہے۔ کیا اشعار ہے؟ اقصیٰ مسجد دے وچ تے محبوب معراج دے وچ، محبوب پہلے اقصیٰ وچ 1 لکھ 24 ہزار کم و بیش، کم و بیش نبی انتظار وچ۔ انہاں کوں میں نے آکھیا میݙا محبوب کتھاں ہے؟ یعنی کہ او برزخ دے وچ حضرت یوسف بھی آئے پئے ہن، یعنی کہ او ذرا سݨائے دے پتہ لڳے۔ اقصیٰ دے وچ رب جلسہ کرایا ہے۔ جس واسطے جلسہ کرے، میں میرے یہاں کرے۔ تے رب نے محبوب دی خاطر زندگی دے رکھیا۔ اقصیٰ دے وچ رب جلسہ کرایا ہے۔ سارے نبیاں کوں رب محبوب ݙکھایا ہے۔ سارے نبیاں کوں رب محبوب ݙکھایا ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ہݨ تاں میں پتھر تردے ہو پاݨی دے، تے تر پتھر پئے ساݙے حضور دا درخت اپݨیاں پاڑاں تروڑ کرئیں قدماں وچ آئے، ساݙا حضور دا۔ موئے بکرے عامر جابر دے، جے زندہ تھئے ساݙے حضور دا، جئیں مجرم دوزخ ونڄݨا ہا، اوہو جنت ڳئے ساݙا حضور دا۔ اللہ پاک دی شان ہے، صحابہ کرام دی شان دے وچ یعنی کہ جیڑھا ہے۔ سبحان اللہ۔ نہ مال امداد نہ فنڈ گھندے ہن، نہ مال امداد نہ فنڈ گھندے ہن، تے چم پاک نبی دی کنڈ گھندے ہن۔ پاک نبی دے پاک والاں کوں صحابہ آپس دے وچ ونڈ گھندے ہن۔ سبحان اللہ۔ شان والے شعوراں ݙتن، تے ذکر سئیں دے سروراں ݙتن، بغیر ساوݨ دے کھجاں عامر حضور جو آکھے کھجوراں ݙتن۔ واہ بھائی واہ۔ سرسبز پتھریں دیاں چوٹیاں والا، تہاکوں سمجھ نہ آسن، سوہݨے نبی پاک دے استاد جی ان کے بیٹھے۔ سرسبز پتھریں دیاں چوٹیاں الاڑن، تنور اچ عامر روٹیاں الاڑن۔ زہر جو مکس سہیے نہ کھاوے حضور، بھنیا ہویا ٻکرے دیاں ٻوٹیاں الاڑن۔ سبحان اللہ۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ دیوانہ جڳ اݨ ݙٹھا تھی ڳئے، دیوانہ جڳ اݨ ݙٹھا تھی ڳئے، تے منکر کولے کٹھا تھی ڳئے۔ لعاب بلال حضور جو پئیے، پاݨی کوڑا پاݨی مٹھا تھی ڳئے۔ واہ واہ۔ ہر ہک کردار ادا پیا تھیندے۔ لوکاں نے سائنس نے بڑا ترقی کر ݙتی، لیکن حضور دے غلام نے سائنس دا منہ بند کر ݙتا۔ او انصاف تساں کریسو آخری جملے تے۔ ہر ہک کردار ادا پیا تھیندے، تے سائنس دا ٻہوں ادھما پیا تھیندے۔ اے ݙسے عامر کوئی سائنس دا آلہ، قبر دے اندر کیا پیا تھیندے؟ واہ واہ۔ سنبھال سک دے ہے ڳالھ مکݨی، جو وک کے عامر ہے ڳالھ مکݨی۔ سوال قبر ترے پچھیسن، پر سوال ہک تے ہے ڳالھ مکݨی۔ ساݙی، ہک گنہگار نے سوہݨے نبی پاک دی بارگاہ عالیہ دے وچ کیا عرض گزارش کیتی ہے؟ ساݙی محبت دیاں قائم دیواراں ہن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساݙی محبت دیاں قائم دیواراں ہن، تیݙے کرم دے طاق دے آسرے دے۔ اساں دارو درد بھلا چھوڑن، تیݙے در دی خاک دے آسرے دے۔ ہن نیک جنت دی تانگھ دے وچ، کیوں عملیں دی ݙاک دے آسرے دے۔ پچھوں بچے ظفر اساں گنہگار پئے ہیں، تیݙی رحمت پاک دے آسرے دے۔ اے ݙیکھ ہزاریں بندے کلمہ پڑھے، تے ڳوہ کول ٻلواوݨ کم حضور دا۔ حضرت عبداللہ بن عتیق دی ترٹی لت کوں ول جوڑ ݙکھاوݨ کم حضور دا۔ مسجد نبوی وچ روندی ہوئی سکی کھجور کوں چپ کرواوݨ کم حضور دا۔ وچ جنگل دے اشفاق شیراں کول ٻکری چھڑواوݨ کم حضور دا۔ ہکو اشعار پڑھنے، استاد۔ سبحان اللہ۔ جس سے مل گیا کملی اس کے جس پنجتن کا گھرانہ ملا ہے۔ اے لیکن ساکوں عین پسند ہے تے اللہ ہو دی لین پسند ہے۔ کئی توقیر اڄ وی یزید دے بݨ ڳن، پر ساکوں۔ نعرہ تکبیر، نعرہ